আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ কিভাবে নফল নামাজ আমরা বসে দাঁড়িয়ে নফল নামাজ পড়া সবচেয়ে উত্তম এবং বসে থেকে নফল নামাজ পড়লে কোনো সমস্যা নাই এখন আমরা যারা বসে নামাজ পড়ি তারা হয়তো অনেকে যে কিভাবে আসলে বসে কিভাবে বসবো কিভাবে চেষ্টা করব রুকু করব এগুলো হয়তো অনেকেরও জানা নাই তো আমরা যে দাঁড়িয়ে যদি নফল নামাজ পড়ি তাহলে তো স্বাভাবিক ফরজ ফরজ যেভাবে দাঁড়িয়ে পড়ি এভাবে পড়বো আর বসে থেকে নফল নামাজ কিভাবে পড়বো সেটাই আমি দেখাবো বসবো আমরা কিভাবে বসবো প্রথমে আমরা বসবো বাম পাও বিছিয়ে দিয়ে ড্যান পা এরকম পায়ের নখগুলো সোজা থাকবে এবং পাও এটা সোজা থাকবে খাড়া থাকবে এভাবে আমরা বসবো বসে নিয়াজ করবো

الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم امين بسم الله الرحمن الرحيم الم تر كيف فعل ربك باصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم آمين بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم نحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. الله أكبر، اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك ورحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله استغفر إذا كنت أعمل نمستي استغفار <applause> دور الشريب وأننا الله تعالى كشه دعاء قربه السلام عليكم ورحمه الله